bilowga filimka waxaan aragnaa laba tuuga kuwaas oo xaabo ka guranaya kaynta isla markiiba tuugadii ayaa waxay maqleen cod ka soo baxay mid ka mid ah geediyaha halkaas ku yaalay baqdin darteed ayay bilaabeen inay ordeen naag ayaana ka soo dhacday geedka haweeneydaas uur ayay lahayd runtiina caloosheedii makhluuq ayaa ka dhaqdhaqaaqaya markaasi nin ayaa meesha yimaaday oo halkii ku dilay ninkan waxa halkan u yimaaday si makhluuq wax ugu ogaado inta kadib sheekada ayaa la inaga barayaa Will Jackie lagu magacaabo waxa uuna u yimaaday aabihii Jackie aabihiisii gacantiisii tattoo ayaa ku yaala waxa uuna u egyahay inuu ka mid yahay mid ka mid ah ururada diimaha isaguna waa dadka aaminsan waxyaalaha khuraafaadka iyo sixirka intay gaariga saarnaayeen aabihii ayaa waxa uu sheegay wiilkiis inuu yahay mulkiilaha meel motel ah waxa uu sheegay motelka ama gurigaasi waa uu ka fog yahay magaalada dambiilayaasha ayaana halkaas ku dhunta taasoo la mid ah inay halkaas u yimaadaan si ay uga baxsadaan biliiska marka aabihii ayaa wiilkiisa siiyay baakeed sir ah oo ay hooyadii horey u lahayd waxa uuna u sheegay tani waa xusuustii ugu dambeysay ee hooyada dhabarka dambe ee baabuurka nin ayaa saarnaa waxa uuna ahaa dambiile isna waxa uu rabay inuu ka baxsado biliiska kadib labadoodii ayaa yimaaday hotelka halkaasi cunto ayay kala soo baxeen aabihiina waxa uu u sheegay in motelkan aad uga fog yahay magaalada kaararka lacagtana wax faa'iido ah kama laha deegaankan inta badanna cunto la'aan ayaa deegaankan ka jirta odaygii la socday ayaa aabihii ku yiri ee tusqolka aan seexan lahaa odaygaana waxaa halkan u soo tilmaamtay gabar lagu magacaabo Anjali gabadhaasna waxay la shaqeyn jirtay aabaha aabuhuna lacag ayuu inantaasi ku siin jiray shaqada ninkii odaygaana waxa uu markaasi sheegay in haddii la siin meel uu ku hoydo uu lacagtiisa dib ula laabanayo balse aabbi ayaa ku yiri wax yar sug kadib labadoodii ayaa waxay geeyeen qolka qaybta hoose ee motelka halkaasi barkad ayay ku arkeen oo biyo daadinaysa sidoo kale saqafka sare sawiro cajiib ah ayaa ku sawirnaa wiilkiina aad ayuu arrinkaas ula yaabay hadda Jackie aabbi ayaa ninkaas waxa uu ku yiri adigu waa inaad iska siibtaa dharka adigoo faramaran ayaana la rabaa inaad qolkaasi gashid Jackie-na aad ayuu ula yaabay ficiladu aabbihiisa samaynayo ninkaas oo cabsanaya ayaa dharkii iska siibay markaasna odaygii ayaa sawir ka qaaday ninkaana waxa uu ahaa mid weli walwalsan oo ka fikiraya waxa odaygani sameyn rabo kadib odaygii waxa uu sheegay inuu qolkan iskaga nasto marka odaygii waxa uu wiilkiisii u kaxeeyay qolka kontroolka dhammaan motelkana wada kaamirada ayaa ku yaalay oo qol kasta waa laga arki karay ninkiina qolkii ayuu galay aabihii ayaa ku yiri wiilkiisii ma waxaad rabtaa inaad wax ka ogaato waxa qolkaasi ka dhacaya Jackie ha ayuu yiri keliya markaasi aabihii ayaa armaajo furay gudahana albaab qarsoodi ayaa ku yaalay odaygii ayaana sariirta seexday kadib sariirta ayaa si lama filaana waxay u bilowday inay odayga ku dhegdo ninkaasna dhammaan lafihiisii oo dhan ayaa halkaas ku jajabay Jackie-na waxaasoo dhan dibadda ayuu ka daawanayay aad ayuuna ula yaabay inuu waxaasoo dhan arko markaasi ayuu ku fikirayay sida ay sariirtaasi qof bini'aadam ah u cuni karto taas kadibna aabihi ayaa wiilkiisii Jackie boorso siiyay waxa uuna u sheegay inay soo qaadayaan qaybaha ka haray meydka ninka Jackie ayaa isku dayay lafaha ninkaasi inuu soo guro sariirta hooseedana makhluuq ayaa ka dhaqdhaqaaqay arrinka ayuu aad uga baqay wiilkii yara ayaa bilaab inuu halkaas ku matago aabihii ayaa sidoo kale baraya in fartiisi uu marka hore dhiig ka keeno dhiiggii fartiisi ayuu ku duldaadinayay makhluuqa taasoo markaasi makhluuqu halkii ku dabcayay kadib aabihi markuu makhluuqa dejiyay ayuu wiilka u yimaada oo u sheegay inaadan cidna arrinkan u sheegin sababta ah makhluuqani waxa uu cunayaa oo keliya hilibka dadka dumar hadduu helana waxa uu ka dhigayaa kuwo uur leh haddii ay dumarkaas uur qaadaanna makhluuq kale oo dhiggiisa ah ayaa dhalanayaa kadibna wiilkii yara ayaa motelka dibadda uga soo baxay bannaankana waxa uu ku arkay inantii Anjali Jackie ayaa u soo dhawaaday oo weydiiyey waxa ay inantaani halkani ka samaynayso sababta isagu ma garanin intani ay Anjali tahay Anjali ayaa u sheegtay aawi aabaha intaa kadib odaygii ayaa yimaaday lacag ayayna weydiisatay sababta wiilkeedii ayaa ka bukay
أبين لعق أيوسي إيانا وحي أشاكت إن داد كالي أي أكيني دونتو كدب ويلكي يا أبي وحي أصاب بحين سأيو أحسان لفيه أقودان بي إيقوفك أي سريرتو عنتاي مركي هوش أثينا ميان أبي عيا شبق ودادا لغا يأتاسو كيني سئين بابور كودي وحالكاسي كدالوشامو أبين وحاو أشاكي دبين كان وحان أسمي سأي مركاسي دادكو أي مادان هوتيلكي سأي قباد وغدكتان إساقو ربا إن دادكو هوتيلكي سي مادو وكوقود يا مخلوقا ابينك انت هلكاسي مريين ويلك ايا لا يا بي سيدي ابيس وحمانك راس سيدي قف بن ادم اهن او بحل او غدي بكرا مركا ابي ايا كويري انيغو حد وان وينادي وحان ربا ان شقديده دب او لو وريكتو وحو سيدو كلا سينيا فرياش ودا هادلك انتو سعدي بابور كودي ايا شل غلي انو جي يرا مركو توسي ايو اركين ابي هلكي كو دينتاي بل سي ارينك عبسيده لا ابي سي ايا جيركي سي جيدا كسو بخين انو جي واو عبسدي وحاون اسكا توري بابوركا هادا مقادي كرميتك ابيه جدك ايو كاليجي سي معين بيزي سيو ديب اوغو لابتو ميل جرگار جدك ايو لبانو كلا كل مين لمانيه ايانا وحي ربين اني عاويان وحينا كينين هوتيل كيسا حالكا كالا انجلين وحي سوكا حيساتين سدح دنبيلي هادا وحي رتا اني لعق بدن اي كاقادو تو ابها ويلكي مركي او تمادي ويلكينا وحاو اشاقي ان ابيه او هري او لنتاي انتا كدب ويلكي يرى اي جيك ايا اسكو دي انو داد كاسي كلان لاسو ييشو انتا ايو اوكيني بلسي عنتدو كيني اهد اي او ياريد بدكامي دا رج ايا كو يري عنتداني اهد بي او يارتهاي علوشي نما بوحين كرتو كدب جيكي بين ايو او شيغي وحاونا كو يري ميش اهد اي مقالد او قفك تهاي ابهيق ايان عنتدو وان كيني رابا سي كستبا تي قف كستا مركا وحاو دب اسكا غلافتي قل كيسا جيكين وحاو فدي قولك كنترول قف كستا ايونا لغي سنيي سبوتا ميشن كان كاميراده ابيسي ايا هوري او دياريي لبدي لمان اي هور ايا هلكان كوشيكي سنيي وحينا مركاسي دهيين انوغو مرمنا انا هلكان سي جوغنو حالك دين عاكالي سدح دي دنبيليان اي كوشيكي سن لهايين سي او صوغو بين لهايين قولالكا كالي كاميراد وحيكو عرقتي انجلين او من دي وضاتا او اسكو ديس ان ميت كاميدو قولالك اي جبسو اسلامركي ايو صوب بحيسو او قدعيو اني سن قولكاسي فورين انجلين ايا تيري اني قوان اوغي هاي اباها قولكاني لعاق بدن ايو كو قرييي اساقو احاو اسكو دي انو اشرحو اني سن قولكاسي لعاكو تيرين بلسما اي سن لغي سن البابكي ايي نفورتاي اسلامركينا وحي بلود اني لعاق راديسو بلسا هالكاسي وحبك ميهلين labadoodi oo rabay inay halkaas ka baxaan labadii lamaane ayaa sidoo kale qolka soo galay waana lamaanayaashi hore JK u badbaadiyay aad ayay qab dhismeedka qolkan ugu farxin JK ayaana isku dayay inuu ka joojiyo inay gudaha u joogan qolka laakiin si iyagu ma aysan dhageysan taa bedelkeedii waxay rabaan inay qasab ku joogan qolka marka labadoodi ayaa waxay fariisteen sariirtii uu ku noolaa makhluuqa waa sariirtii noolaa ninka ayaa isku dayay inuu sariirtaasi bal xooga كودجيو دبدد مخلوقي ايان نينكي حالكي كو قبصدي معنهيدونا حالكي ايو نينكي كو عوناي قبدين سيدو كلا سيدو ابي شيغي اور ايا لو ييلاي جيكي ايا مركاس قولكي كو سو لابتي وحو اركي اننتي او حالكي كو سو خداي مركا اننتي ايو كفرفري دوبكي يا هرغي سارنا انتو نديفي ايو جي قول غوني وحان ارغنا مخلوق كدخداقا يا علو شيدا دنا عكل سدخ دي دمبيليال ايا جاكي وحي كولا دغالمين انو سن ولي عنتدي او كينين مركاس ايي مقلين دوق كا ايمان اي قيبتو هوسه مركي هلكاسي تاغين وحي اركين ان انتي هاد غونيدا لغيي او بركدا دول سبينيسا غبداسنا علوشي دي اد ايي او بررتي وحان امودا ان مخلوق لاد او هلكاسي كو جيرو ايد واي حنوسنيسي مركا ان انتي ايا بلغا لغا سو ساري مركا رغي وحي كو قسبنادين اني دلاعيان علوشا سببتو علوش مخلوق ايا سديرن وحو ربا انو دبد يمادو مركي هور واي ادكد قف علوش كغوي ايدي ايا من ددي قبطي او علوش اسك دلاعيساي ارينك لا ياب كلي مخلوق ان لغرين ان قايب كيسي ايا هلكا كسوبخاي او بلاابي انو رغ سو ويرارو مركا وا اي بحثدين مخلوقين سدو كلميش ايو كحرراي رغي اد اي ارينكاس او لا يابين وحين شيغن انو وا انن هلكاني كبحثنا ادي كلي مخلوقان ايا دمانتيني ان ودد يا مركي يمادين دبد اي اركين قف دلوليي بابوركودا وهي سو نقدين وحين ربان اني سؤال ويديان انجلينا سبوتو انجلينا اي اهد قفك هلكاني كنتي مركا اي سدو كلام مقلين دواقي عفسي بدن او قرقرين يا دربيدا
إد كلام أهين وإسلام مخلوقي أو هري وحنانين شري أبها قف كساوة وحسني مركا أنجلينا أيها رجيرون تو أشكتي أو أشكتي أبي أيها لعق يسين شري سان شقدان أقبتو داد كان حال كاني كان أضيقاس لعق بدن أيو إسين شري لكن هاد كوحد وحي أمالين إيان إن أبي أو حال كان كوقريي لعق بدن مركاسي كوحد وحي إسكوتيين إن إباران قلال ككالي لبدن بيلا يالا عيا قول كي كوهاري كواس أو در ييلا يقا بدا إن انتي وقتي قاس وعي مير دبون ليد مركاسي كوحد يسنقر أيو ولي كمقليين قداركا مركا ميد كميدا ايا قرحاد دربيغا كوي فينا يا مخلوقنا اد ايو دبكو نعبي هاي دبكي ايان دربيو كفافاي مخلوقنا سوين ايو اقيلين اي مركا ايو ننكي هالكي كدلي مخلوقي يرا ايا سيدو كلا هالكا سكسو بحي او اسنا هالكي ننكي كلا كدلي سدح دي كلا ايو صوهرتي ايا قيلادو دي مقلي او دب قولك او قصو لابتاي مركا اي ان انتي ويديين وحا هالكا نكدعي وحين اشكت ان مخلوقي او دلي قف والبا مركا اي ان جلين ايغتي مخلوق ير او اي غعمهيدو كوسو قادي وحين شيكتي ان كني اوسن وخبا غلافسان تاسك ديب جيكي ايا علمي كقاضي او دبك اوللكو كوتوراي ارين كان وحي خطر جلينيسان نولش قف والبا او هلكاني جوغا حيوانكي وينا ايا سيدو كل ارين كاس اد او غحناقي اد ايون او قيليناي دمبيلي ايا مركاني وحو دونيا سيو انجلين اوديلو وحو بلاب انو بيها كو قرقيه سببتا وحو كو حناقي سببتا هلكان وكنتي وحو سيدو كلا انجلين او كأيدي اني كدن بيسي غيريد اسحابتي مركا جيكي ايا اسكودي انو كدار دعيو ان قبردان ايسان وحبا قلافسان او لبكا كدافو جيكين مركاسي وحو اركي مخلوقي او بيها صوغالي ان انتي سيفوزد ايا بيها مركاسي لوغس او ساري مخلوقي ايان بلابي انو مركا ننك صويرورو ننكا من دي ايو قعانتي هيسي حيدي ددي مخلوق ايون اسكاتشاري سيدي ايو نفتي سيكوبت بادي جيكي انجلين ايا سيدو كلا فرصد هلي او قل كدونتاي نينكي كلان وحاو اسكو ديي ميلو كبحصد مركا كوحدي ايا قل وحيكو اركين عنتا اد ابادان كدب قول كان دنبيلي ايا سيدو كلا صدح قلي مركا كوحدي ايا وضا مرمي كدب جيكينا نينكي وحاو كتوري سريرتا نينكان مفهن سنين سريرتاني وحادي ايو امليني نينكي وحاو بلابي انو قصل مركا ايو بلابي انو ويرر كسو قادي جيكي انجلين ايا مركا سيميشة تمادي او مندكو ويررتي تاسو كو كلفتي ان نينكي او سريرتو كو هكذا ليجيسي ايا سريرتو كو داتي مركا مخلوقي سريرتو كو جري ايا يم مادي او نينكي حالكي كو جيتي او كو عوني جيكي يا انجلينان وا اي صوب بحين وحين اسكو ديين اني كيحيان بابوركا جيكي دب ايو قدها او قصو اللابتي سو الاب حالكاسي او قصو قاتو اسلامركين مخلوقي ايو اركي قابكيسا وحاو اها جيد اهد قريب واه مخلوقي ايامركو جيكي اركي وحاو اسكو دي انو سو ويرارو بلسي اسلحي دي ديسي ايا قبصدي مركا جيكينا وحاو قوانسد انو مخلوقا حالكاني قصو افجارو سيو سن قفك لدب او قيسان كي دب ايو يمادي قولكي اي سريرتو تالي انجلين ايا سيدو كلي سريرتاسي دول فريدي وحي هيد ميد برورن ليس مركا جيكي ايا سريرتي دب قبتسيي حالك ايا كسو بحين مركا غاريغا سو فولين انجلين ايا درينتي علوشيد او سيدو هوري كويناتي صوت ايا سريرتي ايا دول فريستي تاسو كانت ان مخلوقي او اوريي انجلين ايا وحي بلابين اني كانت او عراران مركا علوشيد او بدكي ايا كسو دلاعي بلس ان انت ايا اسكو ديدي ان كان اوسن وحبا قلبسن مركا مخلوقي ايا ميشا كعراري إن أنت هوري المها لوغا دليا أيا كلغيت بلودة إني بابور كبحصتو مركا بابور كيدي أيا استاغي حيدي دكير كيدي أيا وحاكا صور نحبحي وحيا لآن لقرنين إن أنتين أحالكي أيا سيدو كالي كو غيريوتي أنجلينا سيدو كالي دوركا أيا كلغيت دي كو نمتاي ويلكو يرا أيا كلغي ماشان عيلادا كو صوهاري دبديد أيو أركي وچيغا أبيه أو جيت كو دقين بيتك أبي أيو كو يري أبي إغرا لنوقو انتو كلكي هلكاسي مري وحو سيدو كلا اركي هراغ هويدي هويدي ان ايدين بيدامي عيد كلا ما اهين وا مرودي هوري جيت كو اوغ سو دحايساي وانا هبرتي اوغ هوريساي او ديمتاي مخلوقا مروداسي وحي اهيد جاكي هويدي نينكا ديلين عيد كلا ما اهين وحو اها نينكيدا اوديغاسنا مخلوقاسي وحو اسو قاتاي سيدا ويلكيسا او كلا موتل كان وحو يمادي سو ددكو اوغ قوديو
balse arinka ilaa hadda alle inoo bidaamin waxa weeye halkee makhluuqani ka yimid tanina waa dhamaadka muqaalka maanta saaxiibayaal ka fiiriya magaca dhamaadka waanu kuma sintiin taa washidiin insha Allah aan ku arko muqaalkan kii xiga.